دا پاکستان ٹولی مدرسی دا پا خیرات چلے گی، دا پا چاندو چلے گی، جون کی وہ پاکستان کے بجٹ کی گی، پا بجٹ کی دا ایجوکیشن برخشتا، پا بجٹ کی دا ہیلتھ برخشتا، پا بجٹ کی دا آرمی اور دا آغا پولیس والا برخشتا، پا بجٹ کی دا ایجوکیشن برخشتا، پا بجٹ کی دا سڑکوں دا روڈوں ترقی یافتی پلاح بہبود دا پارا، پا بجٹ کے برخشتا ڈیمون دا پارا، پا بجٹ کے برخشتا ایگریکلچر دا پارا، پا بجٹ کی برخشتا مال جواب راکا، پاکستان کے چکل بجٹی پا بجٹ کی دا مدرسو برخشتا شتا شتا دا لاس پا اشاری سر ہوئے شتا کوری جو کا شتا بجٹ کی دا مدرسی برخشتا شتا دا پاکستان ٹولی مدرسی دا پا چاندو چلی گی دا پا خیرات چلی گی ہاں کنن زتا تا ولارم زمولائم الحمدللہ ز خیرات خور ملائم ز پا خیراتون ملاشمیم زما مدرسہ پا خیرات چلے گی ستا مدرسہ پا خیرات چلے گی ما وظیفہ را غنڈا کری دا جامع محمدی پا خواکے ما ٹکڑا را غنڈا کری دا ما قرآن زدہ کری پا وظیفہ دی ما حدیث زدہ کری پا وظیفہ دی ما شریعت او طریقت زدہ کری پا وظیفہ دی ما سلور سلسلے دا طریقت زدہ کری پا وظیفہ دی ما سلور یاران زدہ کری پا وظیفہ دی ما سلور مسلکولا زدہ کری پا وظیفہ دی ما وظیفہ را غنڈا کری دا اے جی سیب ما دا چھ غوالی دا وظیفہ را اوڑے تاسو خودے او بخا وظیفہ را اوڑے زا قرآن زدہ کم وظیفہ غوالم زا قرآن زدہ کم وظیفہ غوالم ستا قرآن سرا سمرا مینہ دا ستا اسلام سرا سمرا مینہ دا زا قرآن زدہ کم وظیفہ غوالم تاسو خودے او بخا زا قرآن زدہ کم وظیفہ راکے زا حدیث زدہ کم وظیفہ راکے چا ٹکڑا راکڑا چا سڑا راکڑا چا دا سو رزو زڑا راکڑا چا پخپل دروازہ کی دکا راکڑا منگ طول مولیان خیرات خواریو مدرسی پا خیرات چلے گی منگ خیرات خواریو منگ مولیان سیو وائی مولی سیو وائی مولی سیو سم پنر جواب راکا سیو منگ سیو دے پاشتی منگ سیو منگ سیو مولی سیو سیو منگ خیرات خواریو سیو منگ سیو من خیرات خواریو ہاں مدرسے پا خیرات چلے گی لیکن وورا آغا دا خیرات مدرسو ملا عمر پیدا کر امریکہ پلرزان کلا نن کپر چی یری گی امریکہ چی یری گی برطانیہ چی یری گی اسرائیل چی یری گی دے خیرات خورون یری گی ہاں صبح جو ناشتے میں انڈا اور پراٹا انڈا اور پراٹا چے سکھو خوری اگئینا امریکہ یریگی یریگی ادھے خرسر اور خبری با سپا سپا کرو چاویل میڈیا والا پرنٹ میڈیا سوشل میڈیا الیکٹرانک میڈیا ٹویٹر والا ہاں ٹویٹر والا یوٹیوب والا گوگل والا ہاں پیج والا آئی ڈی والا پیس بک والا خلق دا خبر وائر رکلا وہ سپینی سپینی مو آیا سپینی سپینی مو آیا سپینی سپینی مو آیا تو وہ کہنا سپینی سپینی مو آیا کجون کبھی دی ہوئی سپینی سپینی مو آیا کجون کبھی ماوے کان کول کر سن لو سپینی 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 با وائما وائما منگ جون نہ کہو منگ اڈو جون کہو نا تا جون در آگری دا خیرن بچیا شیطان جون دے دے کنا دے مولا حسن جان شہید چاہ جون تا پری خواہ دو مولا سمی الحق شہید چاہ جون تا پری خواہ دو حسن جان شہید رحمت اللہ دیر قیمتی اکدا ناس مولیان راکے دو نچے آگے پری نہ ہوتا با پری دی مولی سے ما با پری دی دینا کار نکی گی چھتا پا یو گوٹ کی کینو زان نا کڑ کا چرگا جوڑا کی سپینی سپینی با وائیو سپینی سپینی با قرآن اگورا ہر زی کی توجہ دا منس توجہ گواری تلاوت توجہ گواری ذکر توجہ گواری بیان تبلیغ توجہ گواری جہاد توجہ گواری سیاست توجہ گواری ہاں پیار توجہ گواری یو کار دا توجہ نا بغیر نا دے ہر سکی توجہ ضروری دا توجہ توجہ